نے انٹر ہو یاد میں اپنی تصویر میں تھلے لکھے تکیا راجہ قمر اسلام آزاد کشمیر تمہیں آزاد کشمیر نہ نام اسلام آباد نہ کیونکہ کشمیر کی سڑا ہے انشاءاللہ تعالی دس اللہ کیونکہ ساڑی انہاں لوکاں نال وی محبت ہے لیکن انتظامیہ لے دوستاں کولوں تھوڑی جی مسٹیک ہوئی گی مڑے پتے وچ تے راجہ اور ماڑا انٹروڈکشن کرائی چھوڑیا تھا صرف موک نے پہلے مصرے چ ملو رہ لیا ملور فیکٹری اسلام آباد ہی ہے دل دے پیٹ تے تھے نامے